پہ تربت ءِ مھلوک ءَ وشیں ہال پہ شما بنگیجی کنگ بوتگ۔ وشیں ءُ شوکیں ایرانی نانجاہ بلوچستان ءِ دمگ تربت ءَ بسم اللہ ایرانی نانجاہ کیچ ءِ جوانیں بنگیجی انجمن تاجران کیچ ءِ کارمستر حاجی کریم بخش ءُ چاگردی شخصیت حاجی محمد عمر ءَ کت۔ اے ساعت ءَ حاجی سراج شیر محمد، کیچ تھیلیسیمیا کیئر سنٹر ءِ کارمستر ارشاد عارف ءُ دگہ سیاسی ءُ چاگردی راہشون مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ اے بسم اللہ ایرانی نانجاہ کیچ ءِ بابت ءَ نانجاہ ءِ مالک ثناء اللہ عبدالرحمن، حاجی سراج شیر محمد ءُ انجمن تاجران کیچ ءِ کارمستر حاجی کریم بخش ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کت ءُ گوشت۔ استیں بسم اللہ نانوائی کہ ادا پچ بوتا، اے باز بہترین چیزے۔ نمبر ون ایشی کہ ادا نان کہ درکیتے ہما صفائی ءِ سرا درکے اور دنز ءُ دوتا ہم بچتا۔ منی خیال ءَ اے تربت ءِ اولی مشین ہے کہ ادا استیں فٹ کنگ بوتا۔ مرچی ما ہم ادا ایشی ابتدا ما ہم اے نان ادا استعمال کو، باز وشیں نانے۔ ایشی باز کوالٹی آں، اسپیشلی ایشی تو گرم گرم ورے ہم سک باز شریں۔ ایشی تو اگاں ایر کنے باز ٹیم ہم ایش خراب نہ بی۔ او ما اے سیٹ اپ تربت ءَ اے واسطہ آرتگ کہ یک نوکیں سیٹ اپے، او مردمان ءَ انشاءاللہ شریں رنگے ءَ دوست بی۔ اے مشین ءِ مدد ءَ ما اینی انتہائی صفائی ءِ گوما ما اے ناناں مطلب شیں تیار کناں۔ باقی نان ءِ خاصیت اش انت کہ اے نان بہ یک وقت یعنی یک نانے دو مردم ءَ را یعنی آرام ءِ سرا بس بی۔ باز شریں چیزے برار مئے علاقہ ءِ تہا اشاں اے نوکیں چیزے ایر کتا، اے باز شریں گپے کہ مخلوق انویسٹ جاں نوکیں نوکیں کارے علاقہ ءِ واسطہ، برال اے شریں چیز۔ اور اے تربت ءِ تاجرانی واسطہ بہترین سہولتے کہ اکثر استیں آ نان چمے ہوٹلاں زوراں اور دگہ استیں تروناں چی زورنتش۔ اور آہانی توکا میلائی ہم استیں، آہانی توکا کچرا ہم مان بیتیں۔ ایشی توکا اے چیزاں چی پاکیں۔ اے باز بہترین چیزے اور سستا ریٹا ہم رسی، نان ہم گرماں، ہورے بہ بی، گوہرے بہ بی، گواتے بہ بی، گوریچ ءُ دنزے بہ بی، اے مین نہ باں۔ باز بہترین چیزے، شریں عملے۔ اور ایشی ذائقہ مان نو گپت، اے باز بہترین ذائقہ حامل انت۔ اور منی خیال ءَ تربت توکا اے وڑی نان ما کم سے کم نہ وارتا۔ چیا کہ اے نان اشکنگ ءَ ما خیر نہ دیتا، بلے اشکنگ ءَ سے چار روچ تو خراب نہ بی۔ اور اے باز بہترین چیزے پہ خاص کر غریب ءِ واسطہ اور سستا بھی، افورڈیبل بھی۔ اور سفر ہم اے نان کے گوں اور نیز شاد سوری بیتے یا دگہ فورسے ما یعنی آن لائن آرڈر ہم زوراں، شریں تعدادی یعنی آنا پہ ٹیم آنا رسیناں۔ گیجی ءِ روچ ءَ مھلوک ءَ مفت ءَ نان دیگ بوتگ۔ اے نانجاہ تربت بازار ءِ آگا خان لیبارٹری ءُ شاپور ہوٹل ءِ میانی دگ ءَ کمیں دیم ءَ نانجاہ پچ کنگ بوتگ۔ نام ءَ یات بدارت، بسم اللہ ایرانی نانجاہ کیچ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔